آمیدگسی پرمان ءِ سرا کپرو پولیس ءَ زمینداری ءِ جیل ءَ چاپہ جتگ ءُ 23 ہاری یلہ کنائینتگ انت۔ ہالانی ردا بادل بل نامیں مردمے ءِ پریاد ءِ سرا آمیدگس ءِ پرمان ءِ پژدرا کپرو پولیس ءَ چاپہ جتگ ءُ زمیندار نعیم بخش ءِ زمین ءَ چہ 23 ہاری یلہ دیائینتگ انت ءُ ایڈیشنل سیشن جج سانگڑ ءِ آمیدگس ءَ پیش کتگ انت۔ اے درگت ءَ ہاریاں گوشتگ کہ زمیندار ءِ گورا ما 2 سال بیت کہ کار کنگا ایں، بلے مارا ہچ وڑیں زر دیگ نہ بوتگ۔ اے نیام ءَ جوانی ءَ علاج نہ کنگ ءِ سرا دو مردم بیران بوتگ انت۔ آیاں گوشتگ، وہدے پولیس مئے یلہ کنائینگ ءَ اتکگ، گڑا مئے گاڑیاں چہ 22 پس زمیندار ءَ زبردستی ءَ ایر گیتکگ انت۔ آیاں گوشتگ کہ مارا انصاف دیگ بہ بیت۔ ایڈیشنل سیشن جج سانگڑ ءَ ہاری آزادیں زند گوازینگ ءِ اجازت داتگ انت۔